ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقى ھەر ۋاقتى خەيرلىك بولسۇن، ئىنشائاللا، قېرىنداشلار. ۋە مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ دېگەن سالامنى بېرىۋاتىمەن، جېنىم دوستلىرىم. بۇ قېرىنداشلىرىمىز بۇيرۇتقان كىتابلاردىن مۇشۇ ئۆسمۈرلەرگە، ئۆسمۈرلەرنىڭ ئوقۇشلۇقىغا ئالاقىدار بىر 18 دانە بىر رەڭلىك كىتاب بارتى. مەن ئاشۇ كىتابلارنى بىر قاتار تونۇشتۇرۇۋېتەي دەپ بۇنى قىلىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار، بۇ كىتاب تونۇشتۇرۇش پروگراممىسىنى. قولىمىزدا مۇشۇ شىنجاڭ گۈزەل سەنئەت فوتوسۈرەت نەشرىياتى، شىنجاڭ ئېلېكترون ئۈنسۈن نەشرىياتى نەشر قىلغان كىتابتىن ئەلپىدا ئاۋازلىق ئوقۇشلۇقلىرى دېگەن مۇشۇ كىتابلار بار. قارىساڭلار، ھەممىسى دېگۈدەك بىر يۈرۈش كىتابلار، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىڭكى، مەسىلەن، مانا قولۇمدىكىسى ئالاھىدە جاۋاب، تاللانغان بالىلار لەتىپىلىرى دېگەن كىتابكەن. بۇنى رەڭسىز، مۇقاۋىسىنى رەڭلىك قىلىپ، ئىچىنى رەڭسىز قىلساقمۇ قىلغىلى بولىدۇ. لېكىن ئەمدى بالىلار كىچىكىدىن تارتىپ رەڭ تونۇشنى ھەمدە بىزنىڭكى مىللىي ئۇيغۇر يېزىقىمىزدا يېزىلغان گۈزەل مۇنداق كىتابلارنى كىچىكىدىن تارتىپ رەڭلىك، تېخىمۇ سۈپەتلىك كۆرگەن ۋاقتىدا تېخىمۇ ياخشى تەربىيەلىنىشىگە پايدىسى بولىدۇ دەپ، بەزى ئاتا-ئانىلار بۇ كىتاب رەڭلىك بولغان تەقدىردە ناھايىتى قىممەت چىقىپ قالىدۇ ئەمدىچۇ. رەڭسىزدىن بەش-ئالتە ھەسسە ئۆرە، قىممەت باھادا چىقىپ قالدى. شۇنداق بولسىمۇ، بۇنى رەڭلىك قىلىمىز دەپ، رەڭلىك قىلدۇرۇپ بېرىڭ دېدى. بىز شۇنىڭغا رەڭلىك بېسىپ، بۇنىچۇ تەييارلىدۇق. ئالاھىدە جاۋاب، تاللانغان بالىلار لەتىپىلىرى ئىكەن. بۇنى بالىلار كۆرگەندىن كېيىن كۈلۈپ، لەتىپىلەرنى تىڭشاپ، ئېيتىشىپ ئوينايدىغان گەپ. ئەمدى ئەلپىدا ئاۋازلىق ئوقۇشلۇقلىرىدا، مۇيەردە مۇنداق قارىساڭلار، ئالاھىدە جاۋاب دېگەن بىرىنچىسى ئىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاداش، ئاداش بولايلى، لاپچىنى باپلىغان باپچى. ئۇندىن كېيىن ئات بىلەن تۆگىنىڭ ئېيتىشىشى. يەنە قارايدىغان بولساق، بالىلار زېھىن سىناش سوئاللىرى دېگەندەكچۇ، قوشماق ئاداشلار، شىرنى يەڭگەن پاشا دېگەندەك مۇشۇ كىتابلار، مۇشۇ ئارقىسىدا بېرىلگەن كىتابلار. 20 تال كىتاب باركەن، لېكىن بۇنىڭ ئىككىسى بۇلارنىڭ ئارىسىدا يوق. مەسىلەن، ئېلىپبە يوق. يەنە بىرسىگە قايسى كىتاب يوق دېگەن ۋاقتىدا، پىنيىن ئۆگىنىش دېگەن ما كىتاب يوق. مۇشۇ ئىككى كىتابتىن باشقا كىتابنىڭ ھەممىسى بار. مەن بۇنى بىرمۇ بىر كۆرسىتىمەن. ئالاھىدە جاۋاب دېگەن ماۋۇ كىتاب بار، قەدىرلىك قېرىنداشلار. ئىچىدە شۇ لەتىپىلەر. سۇنىڭ رولى دەپ، مەسىلەن، ئوقۇتقۇچى، ئەگەر سۇ بولمىسا قانداق بولىدۇ؟ ئوقۇغۇچى، دادام ئىشسىز قالىدۇ. ئوقۇتقۇچى، نېمە ئۈچۈن؟ ئوقۇغۇچى، چۈنكى دادام تۇرۇبا سۈيى شىركىتىدە ئىشلەيدۇ، دەپتۇ ما لەتىپىدە، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن تۈلكە بىلەن لەيلەك دېگەن بۇ كىتاب. بۇنىڭدىمۇ شۇ بىرەرسىگە ئەگەر سوۋغا قىلماقچى بولساق، مەيەردىن ئىسمىنى يېزىپ، يىلنامىسى يېزىپ سوۋغا قىلالايدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. تۈلكە بىلەن لەيلەك دەپتۇ. تۈزگۈچى تۇرسۇن قادىركەن بۇ كىتابلارنىڭ ئاساسلىقى. مېنى چامغۇر يۇلۇش، تۈلكە بىلەن لەيلەك، نەسىردىن ئەپەندى يولدا، ئەخمەق بۆرە دېگەنگە ئوخشاش ھېكايىلەر ناھايىتى رەسىملىك چۈشەندۈرۈلۈپتۇ، جېنىم دوستلىرىم. ئاداش، ئاداش بولايلى، بىر نان تاپساق تەڭ يەيلى دەيتتۇق بىز. تاللانغان بالىلار قوشاقلىرى دەپتۇ. بۇنىڭدا مەسىلەن، مەكتەپتىكى بالىلارغىمۇ ئانا تىل تەربىيەلەش مەكتەپلىرىدە بەلكىم بالىلىرىمىزغا ياكى ئۆيىمىزدە بالىلارغا قوشاق ئۆگەتسەك، بۇلارنىڭكى تۇتۇۋېلىش قابىلىيىتى ھەم ئۇيانغا تېخىمۇ مەنا قېتىلىدىغان گەپ، ئانا تىلغا، قوشاقلارغا، شېئىرلارغا تېخىمۇ سۆيگۈ، مۇھەببەت باغلايدىغان گەپ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بالىلار زېھىن سىناش ئويۇنلىرى. بۇنىڭدا بىزنىڭ ۋەتەندە ئۆز ۋاقتىدا كىچىك ۋاقىتلىرىمىزدا مۇشۇنداق ئويۇنلارنى ئوينىتىدىغان، زېھىن سىناش ئويۇنلىرىنى، ئۇندىن باشقا ھەر خىل نېمىلەرنى، پائالىيەت ئورۇنلاشتۇرۇپ، مەدەنىيەت ئىدارىسى دەيمىز ياكى بولمىسا كۇتۇپخانا، قىرائەتخانىلاردا ئاشۇ زېھىن سىناش يىل ئاخىرىدىمۇ چىقىپچۇ، شۇنداق بىر مەلۇم ۋاقتىدا، ئېنىق ئېسىمدە قالماپتۇ. ئاينىڭ زېھىن سىناش مۇسابىقىسى ئېلىپ باراتتى. تېپىشماقلارنى تېپىش توغرۇلۇق مۇسابىقىلەر ئېلىپ باراتتى. مەسىلەن، تاللانغان بالىلار لاپلىرى دەپتۇ. لاپچىنى باپلىغان باپچى دېگەندەكچۇ. بۇ كىتابنىڭ ئىچىگە قارايدىغان بولساق، مانا كىچىك-كىچىك ھېكايىلەر بىلەن چۈشەندۈرۈپتۇ. مەسىلەن، مۈشۈك بىلەن چاشقان، بۇ داڭلىق، قىزىقارلىق ئەپسانىلەر باركەن بۇ يەردە. بىرسىگە سوۋغا قىلسىما، بۇ يەردە سوۋغا قىلغان كىشىنىڭكى ئىسمىنى يېزىپ، سوۋغا قىلىدىغانغا ئاتايىتەن بىر بەت ئاجرىتىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەسىلەن، ئاتقا نېمە ئۈچۈن ئېگەر توقۇلىدىغان بولۇپ قالغان دېگەندەك رىۋايەتلەر. بەلكىم سامساق دېگەن قانداق ئاتىلىپ قالغان دېگەن رىۋايەتمۇ بولۇشى مۇمكىن بۇنىڭدا. شۇ رىۋايەتلەرنى بالىلارغا سۆزلەپ بەرگەن چاغدا بالىلارنىڭكى تېخىمۇ بەك زېھىن، بىر نەرسىنى ئويلاش ياكى بولمىسا بىر نەرسىنى باغلاپ چۈشىنىش نېمىسىنى يۇقىرى كۆتۈرىدىغان گەپ. شىرنى يەڭگەن پاشا. تاللانغان بالىلار مەسەللىرى ئىكەن. كىتابنىڭ ئىچىنى مانا مۇشۇنداق رەڭلىك بولغان چاغدا قانداق بولىدىكەن؟ مۇشۇ بويىچە كۆرۈۋالساق بولىدۇ، جېنىم دوستلار. ئۇندىن باشقا بالىلار ئەدەپلىرى. تاللانغان بالىلار ئەدەپلىرى. ئاتا-ئانىنى ھۆرمەتلەش ئەدەپلىرى، ھايۋانلارنى ئاسراش ئەدەپلىرى، ئۇستازلارنى ھۆرمەتلەش ئەدەپلىرى دېگەنگە ئوخشاش ئەدەپلەرنى بۇنىڭدا رەسىملىك چۈشەندۈرۈش ۋە نەقىشلىرىمۇ يان تەرەپتىكى قارىساڭلار شۇنداق چىرايلىق نەقىشلەر بىلەن ئىشلەنگەن سىپتا كىتابلاركەن، جېنىم دوستلار. ئۇندىن باشقا تونۇش ئارقىلىق قابىلىيەت يېتىلدۈرۈش. يا بۇنىڭدا شۇ بىر نەرسىنى تونۇپ، بۇنىڭ ئىسمى نېمە، بۇ قانداق تاماق دەپ، شۇ دەپ بېرىپ، ئەتراپتا شۇ قىلىدىغان ياكى بولمىسا بۇنىڭكى بۇ ئاۋازلىق ئەلپىدە ئاۋازلىق ئوقۇشلۇقلىرى ئىكەن ئەمەسمۇ؟ بەلكىم قەلەمنى ئاشۇ يەرگە تۇتسا، ۋەتەندىكى نەشرىدە بەلكىم شۇ ئاۋازلار چىقىدىغان، شۇنى ئېيتىپ بېرىدىغان بىر خىل ئۇسۇل بولسا كېرەك، جېنىم دوستلىرىم. مەسىلەن، ئۆي ئىچى دەپتۇ. بۇ ھېلىقى نېمىنىڭكى بىر كىتابى بولىدىغان بىزدە، قېرىنداشلار سوۋغا قىلىپ ئېۋەتىپتىكەن بىزگە ئۆز ۋاقتىدا. ئىرپاننىڭكى، ئىرپان قەلەم. ئاشۇ ئېلىپبەنى تۇتسا، قايسى ھەرپنى تۇتسا شۇنى ئوقۇپ بېرىدۇ، ئۇندىن كېيىن بەزى قوشاقلارنى توقۇپ بېرىدۇ دېگەندەك. سان تونۇش ۋە قوشۇش ئېلىشنى ئۆگىنىش دەپتۇ. بۇنىڭدىمۇ ئىنگلىزچە، خىتايچە، ئۇندىن كېيىن ئۇيغۇرچە. ئۈچ خىل تىلدا چۈشەندۈرۈشلىرى باركەن، جېنىم دوستلار. مەسىلەن، ھەرىكەتلىك بالىلار ئويۇنلىرى. يەنى بالىلارنى ئويناتقان چاغدا قانداق ئوينىتىمىز؟ بۇ توغرۇلۇقمۇ بۇنىڭدا يېتەكچىلىك رولىنى ئوينايدىكەن بۇ كىتاب. مەسىلەن، ئايروپىلان ئويۇنى. بۇ ئويۇننى قانداق ئوينايمىز؟ بۇ توغرۇلۇق مەلۇماتلار باركەن. يەنە رەسىملەر بىلەن ناھايىتى چىرايلىق چۈشەندۈرۈلۈپتۇ، جېنىم دوستلار. ئۇندىن باشقا بالىلار تېپىشماقلىرى. مەن باياتىن دېدىمغۇ، بىزنىڭكى كىچىك ۋاقىتلىرىمىزدا شۇنداق تېپىشماق ئوينايتتۇق. ياكى ئاتا-ئانىمىز بىزگە ئېيتىپ بېرەتتى بۇ تېپىشماقلارنى، كىتابتىن ئوقۇيتتى. ياكى بولمىسا بىز ئۇرۇق-تۇغقانلار بىر-بىرىمىزدىن بۇ تېپىشماقلارنى سورايتتۇق. مەسىلەن، بىر قۇشۇم بار، قېنى يوق، قانىتىنىڭ سانى يوق. ئادەم بىلەن سۆزلىشەر، ئەقلى بارۇ جېنى يوق، دەپتۇ. 188-تېپىشماق. بۇنىڭ جاۋابى ما يەردە ئارقا تەرەپلىدە بېرىلگەن، مەسىلەن ئۈچۈن. بۇنداق تېپىشماقلار بولغان ۋاقتىدا بالىلارنىڭكى ئويلاش، تەپەككۇر قىلىش، بىر نەرسە توغرۇلۇق جاۋابنى ئىزدەش، دېيىلگەن گەپكە دىققەت قىلىش، نۇقتىلىق نەرسىلەرنى، شۇلارنى قاچۇرۇۋەتمەسلىك توغرىسىدىمۇ ئەمدى جىق پايدىسى بولىدۇ. ئەگەر تاپالىسا، ئۇنىڭدىكى خۇشاللىق ئۇ باشقا ئەمدى. مەشھۇر شەخسلەر ھەققىدە ھېكايىلەر دەپتۇ. مەسىلەن، بۇنى بايامدا كۆرۈپ باقتىم. ناھايىتى مۇھىم شەخسلىرىمىز توغرۇلۇق مەلۇماتلار، ھېكايىلەر باركەن. بۇنى ئۆزۈڭلار بىلىسىلەر، سادىر پەلۋان. مەشھۇر شەخسلەر ھەققىدە ھېكايىلەر، تۈزگۈچى يەنە شۇ تۇرسۇن قادىر دېگەن ئۇستاز قېرىنداشكەن، تۇرسۇن قادىر ئەپەندىمكەن. مەسىلەن، مۇندەرىجىدە قارايدىغان بولساق، ئوغۇزخان، ئېلىڭلار يا بىلەن قالقان، دەپتۇ. ئافراسىياب، ئىنساننىڭ سىرتقى كۆرۈنۈشىگە ئالدانماڭلار، دېگەن گەپنى قىپتۇ. تۇمارىس، گۇناھ جازاسىز قالماس، دېگەن گەپكەن. بۇلارنى تۇمارىس خانىم، مېنى خېنىمنىڭكى ھېكايىسى مېنىڭ بۇ يەردە باركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئىنسان قەلبىنىڭ مۆجىزىسى، فارابىنىڭكى ھېكايىسى باركەن، مەشھۇر شەخسلەر توغرۇلۇق. نەپسىڭنى يىغساڭ، جېنىڭ ئامان قالۇر. غېنى باتۇرنىڭكى گەپلىرى، سۆزلىرى باركەن، جېنىم دوستلار. مەشھۇر شەخسلىرىمىزنى بۇنىڭدا بالىلار بىلەن ھېكايە شەكلىدە ئۆگىنىپ چىقىدىكەنمىز. مەسىلەن، ئابدۇقادىر داموللام، تەجەللى ئابدۇخالىق ئۇيغۇر، مەمتىلى ئەپەندى دېگەندەك. مەسىلەن، بىز كىچىك چېغىمىزدا لۇتپۇللا مۇتەللىپ توغرۇلۇق، لۇتۇن توغرۇلۇق بىر كىتاب بارتى. لۇتپۇللا مۇتەللىپنى لۇتۇن دەپ ئاتايدىكەنتۇق. شۇنىڭغا ئوخشاش كىتابلار، مەسىلەن، ئېدىسون، ئەينشتىين ئوخشاش ئىنسانلارنىڭكى كىتابلىرى، ھېكايە كىتابلىرى بار. قوشماق ئاداش، ئۇيغۇر ئەنئەنىۋى بالىلار ئويۇنلىرى ئىكەن بۇ. ئىچىدە قانداق ئويۇنلار بار ئىكەن؟ قاياق ئويۇنى، ئوردىكام ئويۇنى، ياغلىق تاشلاش ئويۇنى، قارلىق تاشلاش ئويۇنى. بەلكىم قارلىق تاشلاپ باقمىغان قېرىنداشلىرىمىز يوقتۇ. بۇ ئويۇنلار داڭلىق ئويۇنلار، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ ئويۇنلارنى ئويناش ئارقىلىقمۇ بىزنىڭ ئەنئەنىمىزگە، بىزنىڭ مىللىتىمىزنىڭكى گۈزەل مەدەنىيىتىگە، كۈلتۈرىگە ۋارىسلىق قىلغىلى، ئۇنى تىرىلدۈرگىلى، ئەۋلادلارغا يەتكۈزگىلى بولىدۇ، جېنىم دوستلار. ئوينىغان چاغدا قانداق دوپپا تالىشىش ئويۇنى، بۇنى ناھايىتى چىرايلىق ئىپادىلەپتۇ. غىل تېيىلىش ئويۇنى، موت كەتتى ئويۇنى دېگەندەك ئويۇنلاركەن، جېنىم دوستلار. مەسىلەن، بۇنىڭدا ئەگەر مۇشۇنى رەڭسىز كۆرىدىغان ئىش بولۇپ قالسا، بۇ رەڭسىز كىتاب بولغان چاغدا ئۇنىڭكى نېمىسى، مانا مۇشۇنداق رەڭسىز چىقىدىغان گەپ. شۇڭا بۇ رەڭسىز بىلەن رەڭلىكنىڭكى ئوتتۇرىسىدا خېلى چوڭ پەرق بولىدىكەن، جېنىم دوستلار. ئۇندىن باشقا، ئات بىلەن تۆگىنىڭ نېمە؟ ئېتىشىشى دەپ، شۇنداقمۇ؟ ئېيتىشىشى. يەنى ئىككىسى مۇشۇنداق لەتىپە ئېيتىشىپ، بىرىنىڭ جېڭى دېگەنگە ئوخشاش مەزمۇنلار ناھايىتى ياخشى ئىپادىلەنگەن. قىمارۋازلارنى قاتتىق قامچىلايلى، باش ھەرپى قېدىن باشلانغان سۆز ئويۇنى. قارىمامسىلەر قېرىنداشلىرىم، قۇمرىكتىكى قېيۇم قىسماق قادىر قارانچۇقلارنىڭ قارتا قىمارىغا قاراپلا قاپتىمەن دېگەندەك، ق بىلەن، پ بىلەن، ھەرپلەر بىلەن باشلانغان سۆز ئويۇنلىرى. بۇلارمۇ بەك ئېسىل. ئۇر توقماقنىڭ ئاقىۋىتى، تاللانغان بالىلار چۆچەكلىرى كىتابنىڭكى. ئۇر توقماق داڭلىق بىزنىڭكى ھېكايىلىرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. موزاي بىلەن تەخەينىڭ يۈگۈرۈش مۇسابىقىسى دېگەندەك، شوخ باشنىڭ ئورمان سەپىرى دېگەنگە ئوخشاش ھەر خىل چۆچەكلەر، ئورتاقماقنىڭ ئاقىۋىتى، تاللانغان بالىلار چۆچەكلىرى. راست ۋە يالغان، قىزىقارلىق چۆچەكلىك تېپىشماقلار. بۇنىمۇ تۈزگۈچى كىمكىن دېسەك، يەنە شۇ تۇرسۇن قادىر دېگەن ئەپەندىمكەن. بالىنىڭ سىرلىق سۆزى، يولدىشىنىڭ خىزمىتى، كېلىننى سىناش دېگەنگە ئوخشاش، ئوغرى بىلەن قاراقچى، موللام ئوغرىنى قانداق تاپتى، دانىشمەن نېمە دېدى دېگەنگە ئوخشاش ھېكايىلەر بىلەن زېھىن سىنايدىكەن، قىزىقارلىق چۆچەكلىك تېپىشماقلاركەن، جېنىم دوستلار. ئەڭ ئاخىرقى تونۇشتۇرغۇمىز ئەخمەق پادىشاھ. تاللانغان بالىلار چۆچەكلىرى ئىكەن. بۇنىڭدا نېمە باركەن دېسەك، مانا، يېتىم تازنىڭ تويى. كالىغا يەم بېرىش، سوئال دېگەندەك چۆچەكلەر باركەن، جېنىم دوستلار. ئەمدى بولسا بۈگۈنكى بۇ كىتابلارنى تونۇشتۇرۇش نېمىسىدە بىز ئەخمەق پادىشاھ، مۇشۇ بىر يۈرۈش كىتاب رەڭلىك، راست ۋە يالغان، ئورا توقماقنىڭ ئاقىۋىتى، ئات بىلەن تۆگىنىڭ ئېيتىشىشى، قوشماق ئاداش، مەشھۇر شەخسلەر ھەققىدە ھېكايىلەر، بالىلار تېپىشماقلىرى، ئۇندىن كېيىن ھەرىكەتلىك بالىلار ئويۇنلىرى، سان تونۇش ۋە قوشۇش ئېلىشنى تېز ئۆگىنىش، تونۇش ئارقىلىق قابىلىيەت يېتىلدۈرۈش، بالىلار ئەدەپلىرى، شىرنى يەڭگەن پاشا، مۈشۈك بىلەن چاشقان، لاپچىنى باپلىغان باپچى. ئۇندىن باشقا بالىلار زېھىن سىناش ئويۇنلىرى، ئاداش ئاداش بولايلى، تۈلكە بىلەن لەيلەك، ئاندىن كېيىن ئالاھىدە جاۋاب دېگەن مۇشۇ كىتابلارنى بىرلىكتە كۆرۈپ چىقتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، بۇنىڭدىن بىر يۈرۈش ئامېرىكىغا تەييارلىدۇق. يەنە باشقا بۇيرۇتقانلار بار. ئەگەر مۇشۇ كىتابنىڭ ئىچىنى كۆرۈشنى خالىغانلارغا مەن ئېچىپ كۆرسىتەي دەپ، بۇنى سىلەرگە سۇنۇۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنە بىر قېتىملىق كىتاب تونۇشتۇرۇش پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تەدبىر ياي كىتابلىرى تەدبىر شىركىتىدىن ئابدۇلئەزىز بەشتوغراق قېرىندىشىڭلار سىلەر بىلەن بىرگىدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت.